انہاں اجڑ ڳئیاں پھپھیاں دی عباس دی بھیݨ دا خیال رکھے۔ بسم اللہ، شالا جوانی امان۔ بسم اللہ جی۔ جی، بسم اللہ جی، بسم اللہ، بسم اللہ، میں لاؤ کر۔ ٻچڑے جی رو کے آہدے، بنیاد میݙی زندگانی دی، تسکین حسین دے ہاں دی، تیکوں ول ول پارت ݙیندا ہاں۔ انہاں اجڑ ڳئیاں پھپھیاں دی۔ متھا چم کے فرمیندن، عباس دی بھیݨ دا خیال رکھیں، اوکوں کھا ڳئی موت پتراں دی۔ میکوں عالیہ بھیݨ نے ݙسیا ہے، اوکوں راتیں نندر نئیں۔ فرمیندن، سجاد لٹے پور دی پارت۔ عالیہ کوں فرمیندن، میݙے بیمار دی پارت۔ بی بی آہدی، مرد، میں مستور، مرد دی پارت میکوں۔ بھیݨ دو ݙیکھ کے فرمیندن، منت کرینداں، میݙی نسل بچاویں۔ درجات بلند نے۔ بابا صابر شہنشاہ ہوری بڑا سوہݨا لفظ آہدے۔ بی بی آہدی ہے، میݙا وعدہ ہے، بھاویں بھیݨ دی نسل نہ بچی، بھاویں میکوں اماں سݙݨ آلا ہی کوئی نہ ہویا، تیݙی نسل دی ضامن ہاں۔ اساں سید جتنے تساں ٻیٹھے ہو یا اساں ممنون ہیں عالیہ سئیݨ دے۔ جتھاں اے جڑدے ہیں نا کمینے جو حسین دی نسل مکا چھوڑ۔ پتر تے آ جھڑدی ہے، آہدی ہے، حیا کرو، میکوں پارتاں ݙے ڳئے۔ ساری امانتاں جناب سجاد دے حوالے کیتی۔ پتر دے خیمے توں ٻاہر آئے۔ عالیہ، میݙا نماز دا ویلا قریب ہے۔ پرانی پوشاک۔ بی بی آہدی ہے، پرانی کیوں پہندے؟ سید آہدے، میں غریب ہاں، متاں ایہا کفن دی جا تے رہ ویندی ہووے۔ اوئے، کفن تاں اوکوں ہی مل ویندے جیڑھا مزدور، غریب توں غریب ہووے۔ تے اے او ہے جیندے پوشاکاں جنت وچ اللہ بھیجی۔ اڄ او کھڑے آہدن، عالیہ، متاں ایہا کفن بݨ ویندی ہووے۔ ملک فدا حسین جھنڈیر جملہ پڑھدے ہیں۔ بی بی آہدی، انبیاء دے تبرکات دی وارث، انبیاء دا لباس پویساں، جیویں امیر آوے، امیر بݨا کے ٹریساں۔ او جھنگ دے غیرت مندا، بھیݨ دا سر چم کے آہدے، امیری او تئیں آئی جے تئیں غازی ہا۔ جوانی او تئیں آئی جے تئیں علی اکبر ہا۔ عالیہ، میں غریب ہاں، میں ضعیف ہاں۔ فرمیندن، گھن آ پوشاک پراݨی بی بی، اڄ پیندا ہے جڳ پردیسی۔ اورے ݙیکھ گھنے کجھ دیر تئیں میݙی لاش تے لٹ پائے۔ کوئی مندری، کوئی آݨ عمامہ، کوئی کمر بند گھن ویسی۔ تیݙے ویر غریب دے تن تے اجڑی پوشاک ایہا رہے۔ پرانی پاتی۔ عالیہ، میݙا چھیکڑی سلام۔ بی بی آہدی ہے، بے شک ونڄے، ہک دفعہ اجازت ݙیو، میں تہاݙا ڳل چمنی ہاں۔ قدر کریندے بزرگان علاقے دی، میں تہاکوں سݨیندا ہی والا۔ انہیں ڳل ودھائے حسین، اتھ چمن، اتھ چمن، اتھ چمن۔ سید آہدے، راضی؟ آہدی، بھیݨیں کوں چمدے چمدے رہندی ہے۔ بھیݨ بھرا دا رشتہ ہی اتنا عظیم ہے بھائی۔ ہک بوسہ راندے، جھنڈیر صاحب وی پڑھدے۔ سید آہدے، آ چم گھنو، ڳل وت نہیں وی لڳ۔ آہدی ہے، نہیں، اتھاں نہیں چمݨا، میݙے نال علیحدہ خیمے۔ میری سئیں نے خیمہ دے پردے سٹ چھوڑے۔ ساریاں بیبیاں ٻاہر رک ونڄو، میں بھرا نال علیحدہ کریندی۔ علیحدہ خیمے گھنے، سید ایویں ڳل ودھائے، آؤ چمو۔ آہدی ہے، انوں چمݨا ہوندا تاں اتھوں ہی چماں۔ سید آہدے کنوں چمݨا ہے؟ انوں چمݨا ہے جنوں خنجر آوݨا ہے۔ بھرا سجدہ ݙتا ہے، بھیݨ بھرا دی گردن چمی ہے۔ سجدے توں سر چائے، بھیݨ دو ݙیکھ کے فرمیندے، تساں اپݨی منوائی ہے، ہک میݙی منو۔ بی بی آہدی ہے، ݙس میݙا لالے دا مہمان ویر۔ میݙے امام فرمیندن، عالیہ بھیݨ ناراض نہ تھیویں، ہک ہرج اخیری ݙیواں۔ بی بی آہدی ہے، کیڑھی ہرج؟ سید آہدے، کر سر توں برقع، او ہک پاسے تیݙے سر دے وال چمینداں، متاں شام دیاں ڳلیاں۔ ہائے غریبی، ہائے غریبی، شالا ٻچڑے جیوندے۔ امام حکم ݙتا ہے، تھوڑی جئی چادر ہٹاؤ، میں وال چمنا۔ امام دا حکم ہے، بی بی ہتھ چائے، سر دے ویندے تئیں ہتھ کمبدا ڳئے۔ بدن وچ لڳدا ہے۔ سید آہدے، بس نہ لہا۔ جیڑھی میݙے سامݨے نہ لہا سڳدی، پتہ نہیں درباراں تے بازار۔ مسلمانو، دین سوکھا نہیں ٻچہ۔ میری آواز دور دور تے جا رہی ہے، لائیو چلدی پئی۔ دین سوکھا نہیں ٻچہ۔ جیڑھے ساکوں آہدن جو شیعہ روندن، او انج آکھن جو شیعہ کیوں جیندن؟ علی دی دھی دے وال تے بازاراں اچ کھلے راہون۔ آہدن جی حسین دی فتح ہو ڳئی ہے تے شیعہ فتح تے روندن۔ 13ویں ضرب دے بعد محمل چا بݨیندے تے سہݨی کوں مدینے گھدی ویندے۔ محمد حنفیہ کوں آکھے نا، بھرا مارا ڳئی، بھیݨ ول آئی، شیعہ نہ روون۔ ساکوں کھا ڳئن بی بی دیاں بازاراں تے درباراں دیاں پیشیاں۔ شالا جوانیاں ماݨے، شالا آنسو قبول ہون۔ اللہ انہاں ہنجواں دے بدلے تہانوں کربلا تے شام لے ونڄے۔ میں سیدنا حسین دا ادنیٰ جیہا ذاکر ہاں۔ میں دعا کرینداں اللہ تہانوں ݙیسی رزق۔ تساں زندگی اچ ہک دفعہ کربلا ویسو۔ بھاویں کسے توں قرضہ ہی گھنݨا پووے، قرضہ ہی منگ لوائے، ہک دفعہ دھیاں کربلا تے شام گھن ونڄے۔ جݙاں کربلا ونڄائے، میݙی ڳل یاد رکھائے، دھیاں اتھاں کھڑاوے جتھاں عالیہ کھڑی رہی۔ مقتل گاہ تے قدم ناپ کر کے دھیاں کوں ݙسے، اتھاں مریندا رہے، اتھاں ݙیہدی رہی ہے۔ او کیݙا حوصلہ اوں بی بی the, جیندا قدم خیام توں ٻاہر نہیں آیا۔ کتنا پردہ پیارا ہے۔ عالیہ میݙا چھیکڑی سلام، بھراواں حکم ݙتا ہے، زندگی دا میں کہ پتہ نہیں۔ انہاں آکھیا اوویں سݨاؤ جیویں محرم وچ پڑھدے ہو۔ تو میں کوشش کرینداں تہاݙے ہنجواں کوں پیارے، انہاں ہنجواں وچ ساݙی عزت، ساݙی بخشش۔ بی بی آہدی ہے، شبیر گھوڑا خیمے گھن آؤ۔ اتھائیں سوار ہو۔ سید آہدے، ٻاہر کیوں نہ چڑھاں؟ بی بی آہدی ہے، کوئی چڑھاوݨ والا بچ ڳئے۔ اوکھا ویلا ہے حسین دا۔ جݙاں خیمہ دے ٻاہر آئن، گھوڑے دی رسی کھولݨ لڳے۔ خیمہ دیاں طناباں نال رسی ٻدھی ہوئی ہے۔ رسی کھولی نے، ݙٹھے نے تاں زین کوئی نہیں رکھی کھڑی۔ ہکل ماری نے، عباس، زین کون رکھسی؟ او علی اکبر، فجر ہک کوں سݙاں، 18 آندے ہاوے، سݙینداں جواب نہیں وے ݙیندے۔ کتھائیں لاش تڑپی ہے، کتھائیں ٹکڑے، کتھائیں بازو تڑپے۔ بزرگاں دا بند ہے، تساں قدر کیتی ہے پراݨی ذاکری دی۔ بزرگاں دا بند سݨائی آواں، اپݨے ہتھیں او ذوالجناح تے شاہ لڳا ہے زین ٹھہاوݨ۔ اوئے کوئی جو ویلا یاد آیس، یارو بے وس لڳ ڳئے ساوݨ۔ کر یاد عباس تے اکبر کوں، لڳے کونج وانگوں کرلا۔ جی بابا، جی بسم اللہ۔ بسم اللہ، شالا ہے قبول ہوئی نہیں۔ کر یاد عباس تے اکبر کوں، لڳے کونج وانگوں کرلا۔ او روح مجروح بے کس سید دا، لڳے ہر پاسے تڑپاوݨ۔ اپݨے ہتھاں نال زین رکھی، تنگ کسا، رکاباں سدھیاں کیتیاں، واڳاں جوڑیاں۔ اوکھا ویلا ہاوے سائیں۔ جیں ویلے او سڄݨ ڳولیندا ہئی نا جو رکاب کون پکڑیسی۔ شالا جوانیاں ماݨو، میرے استاد مرید آباد دا پڑھیا ہویا بند ہے۔ او فرمیندے ہوندے ہن، بھیݨ حسین دی ݙٹھی ہے یارو، جݙاں ویرݨ دی تنہائی، پا برقع ماء اجڑی والا، اٹھی تڑپ کے دکھیا ڄائی، فضہ آݨ کے ہتھ نپیے، فرمیندی ہے ہٹ ونڄ دائی، میکوں پکڑ رکاب چڑھاوݨ ݙے، میݙا چڑھ نی سڳدا۔ عالیہ رکاب پکڑی، شبیر سوار ہوئے۔ ایویں زین وچ ٻیٹھے نا، تے زمین دو نگاہ کیتی۔ ݙٹھا نے تاں بھیݨ رکاب پکڑی کھڑی۔ جڳ دے غیرت مند عزادارو، زین تے ٻہہ کے اتنا رنے نا حسین، شبیر دے آنسو بھیݨ دے برقعے تے پوندے ہن۔ تے ایویں جو بی بی ݙٹھے نا، بھرا روندا ٻیٹھے۔ بی بی آہدی ہے، تیݙے ایجھے ویلے رو کے ٹرݨا میکوں محشر وچ نہ بھلسی۔ شہزادی عالیہ، سچ پچھیں تاں میں ہݨ ہی تہاݙے ݙکھاں کوں ٻیٹھا رونداں۔ بی بی آہدی ہے، ݙسا میݙا کیڑھا ݙکھ رویندا ای؟ بھیݨ دو ݙیکھ کے فرمیندن، اڄ تئیں چڑھایا گھوڑے تے، تہاکوں اٹھ تے کون چڑھیسی؟ بی بی آہدی ہے، جیویں اڄ نبھ ڳئی ہے زخمی ویرݨ۔ بسم اللہ کرو۔ شالا جوانی ماݨے، شالا ٻچڑے جیونے۔ بسم اللہ میں نوکراں، اڄ تئیں چڑھایا میکوں گھوڑے تے، تہاکوں اٹھ تے کون چڑھیسی؟ بی بی آہدی ہے، جیویں اڄ نبھ ڳئی ہے تسا ویرݨ، ایویں کل بھی لنگھ نبھ ویسی۔ جے خیر ہوئی تیݙے عابد دو، ودا پھپھیاں تے منتاں لیسی۔ جے ہتھ نہ رجھے میݙے ٻچڑے دے، او چڑھیسی تے آپ لہیسی۔ گھوڑا نہیں، جنازہ ودا ٹردا ہے۔ قبلہ علامہ غلام حیدر کلو صاحب دے درجات بلند ہن۔ او فرمیندے ہن، جیں ویلے گھوڑا خیمہ دے در دو ٹرے، میݙی سیݨ اڳوں ول آئی، آہدی، شبیر، زخمی ݙاڈھے ہو، اوکھے تاں تھیسو، میں تساں جیہے بہادر دی بھیݨ ہاں، میں سمجھی کھڑی ہاں، میں شام ہی ونڄݨا ہے، میں کوفے ونڄݨا ہے، فوجاں ہی ݙیکھݨی ہے، ہک حملہ ایسا ݙکھا، اے شامی آکھن کہیں بہادر دی بھیݨ کائنی۔ اتھائیں ٹھڈا ساہ بھر کے آہدن، اوں ویلے پئی آہدی جݙاں عباس دی موت کھا ڳئی ہے۔ اوں ویلے حکم پئے ݙیندے ہو جݙاں میݙے جنگ ݙیکھݨ آلے کوئی نہیں۔ سید آہدے کوشش کریساں لڑساں، لیکن ہک وعدہ میݙے نال تساں کرو، میں وصیت، میݙا حکم ہے، میݙے جیندے ٻاہر نہ آوائے۔ بی بی آہدی ہے، میݙا وعدہ ہے، تہاݙے جیندے، تہاݙا حکم ہے، تہاݙے جیندے، تہاݙی زندگی، تہاݙے جیوݨ تک میں ٻاہر نہ آساں۔ ہک وعدہ بھیݨ نال تساں کرو، میدان دے ویندے تے جتھائیں موقع ملدے واڳ ولا کے میݙو ݙیہدے تاں ونڄائے۔ او میں صدقہ تھیواں۔ بزرگ پڑھدے ہوندے ہن، فیما بین اے وعدہ ہویا، ٹر نور رسول دا پیا۔ پور کوں چھوڑ ملاح ادھواݨے، چڑھ ظلم دی سیہڑ تے ڳیا۔ پیا پور مسافر ٻیڑے دا، کرلاٹ وی سݨدا ڳیا۔ حسب الوعدہ میدان تائیں شاہ بھیݨ دو ݙیہدا ڳیا۔ ٹردے میدان دو ہن، گھوڑا ٹردا ہی ݙیہدے بھیݨ دو ہن۔ آخری وصیت خیمہ چ اے کر کے ٹرن، عالیہ، عالیہ، میݙی دھی دی پارت ہووے۔ کوشش کریساں میں اپݨا ٹائم پورا پڑھساں۔ بھئی ہݨ اللہ کریسی رلا ساں۔ پڑھدا۔ پریشان، میں جتنا پڑھ سکساں میں اتنا پڑھساں۔ کیونکہ اتنے بڑے عزادار عبادت وچ کریندے۔ انہاں دی ہک ہک ہنج ساݙا ذریعہ نجات تے بݨدی۔ کوشش میں ݙیساں۔ میݙی دھی دی پارت ہوندے۔ شریفاں کوں دھیاں ٻہوں پیاریاں ہوندیاں۔ ہݨ میں تہاݙے کول پچھداں، جیندیاں پارتاں پیو ݙے ڳیا ہئی، جیڑھی بھیݨ کوں پارتاں ݙے ڳئے، او پتہ نہیں مریندا کیویں ݙیہدی رہی ہوسی۔ ایں معصومہ سئیں وݙے ݙکھ ݙتے نے۔ کہیں ذاکر کوں نہ آکھیں، سخت پڑھدن ذاکر۔ اے میݙا منبر تے ہتھ ہے، قبر حسین ہے۔ مولانا مفتی اختر حسین پئے پڑھدے ہن، میں پچھے ٻیٹھا۔ انہاں ایسا جملہ پڑھے، دل کریندے بندہ مر ونڄے۔ انہاں فرمایا، اے حسین دی او مظلومہ دھی ہے، اے حسین دی او غریب دھی ہے، جیکوں ہر منزل تے پیو دے قاتلاں مارا ہے۔ میں پڑھے لکھے لوکاں اچ کھڑا پڑھدا، میں اتھاں کیڑھا پڑھدا رہواں۔ اڳلا جملہ انہاں دا سݨاواں۔ انہاں فرمایا، جݙاں شمر کمینہ مارݨ واسطے ہتھ چیندا ہا نا، جناب سجاد اکھیں بند چا کریندا۔ کتھائیں کتھائیں بھیݨ پچھدی ہے، سجاد جݙاں میکوں شمر مریندے، اکھ بند کیوں کریندے؟ قریب آہدن، متاں میکوں بابا آکھے، توں وی ݙیہدا رہیا ہیں۔ او میݙی دھی مریندی رہی ہے، سجاد میݙی دھی کوں مریندا ݙیہدا رہیا۔ امام فرمایا، میݙی دھی دی پارت، اے میݙی وݙی پیاری دھی ہے۔ اے او معصومہ ہے جیڑھی پیو دے سینے دے بغیر کݙاہیں نندر نہیں آندی۔ ہکے پیو دا سینہ، وت جے تے جیندی رہی ہے، خاک تے سم کے اٹ دا سرہاݨا۔ او ظالم مسلمانا، توں نبی کوں کیڑھا منہ ݙکھیسیں؟ توں کیڑھے منہ نال نبی توں جنت منگسیں؟ ذرا 3 سالاں دی ٻچی دا سنگ تاں ݙے۔ 3، او میں لفظ امام حسین گواہ ہے، میں نہ آکھ سڳدا جو شیعہ عزادار نرم دل نہیں۔ تیݙا جھنگ دا علاقہ اونویں نرم ذاکری سݨدے۔ اے او ظلم نہیں جیڑھا حسین دی دھی تے نہیں تھیا۔ اڳلی ڳل ݙساں، کمینے مریندے کیوں ہن؟ جیں ویلے میݙی سئیݨ تے ظلم کریندن نا، ڳل ایہا آہدے ہن جو پیو کوں چھڑاوݨ کیوں آئی آویں؟ او بابے دے ڳل تے ڳل کیوں رکھدی آویں؟ ظالم آہدے، میݙے خنجر اچ ہتھ کیوں پیندی آویں؟ وݙے ݙکھ ݙٹھن حسین دے بعد مظلوم دی ایں نکی دھی۔ ایں سئیݨ دے سوالاں جناب سجاد کوں مکمل ضعیف کر چھوڑا۔ اے تاں شیعہ دا ٻچہ ٻچہ ڄاݨدے نا، جیڑھے نور محل اچ ہن، اوندی چھت کوئی نہ ہئی۔ بھرا تے سوال کرے آ، جواب ݙیندے ڳئے تے ݙاڑھی سفید ہوندی۔ میں اس پاسے نہیں ونڄݨا چاہندا۔ میکوں جیڑھا حکم ہے، میں مظلوم کربلا دی غربت پڑھݨی ہے۔ بھیݨ دا سلام کر کے ٹر پئے حسین۔ امام جو فوج تے حملہ کرے نا، بھیݨ دا حکم ہے نا، شبیر حملہ ایویں ݙکھاویں جو اے شامی آکھن کہیں بہادر دی بھیݨ قید ہے۔ حملہ کرے نا، کلو صاحب ہوݨی پڑھدے ہیں، سڄے کھٻے فوج دوڑے آ نا، شبیر فرماوے نا، بھڄو نہیں، کھڑ کے لڑو، تساں میݙا اکبر مارا ہے۔ کھڑ کے لڑو، تساں میݙے عباس جئیں بہادر مارے۔ کھڑ کے لڑو، تساں میݙے عون تے محمد جئیں بھݨیجے مارے۔ کوئی شامی لمے دوڑے نا، کوئی ابھے دوڑے نا۔ شبیر فرماوے نا، کھڑ کے لڑو، تساں میݙا ویڑھے دا ویڑھا لٹ گھدا۔ او میں صدقہ تھیواں۔ اے ایویں گزردے پئے ہن علماں والے دے نالوں، عباس دی لاش دے نالوں جو گزرن تے تڑپ ڳئے علماں والا۔ تے آواز آئی ہے، مولا جے انج لڑنا ہئی تاں میکوں لڑاؤ ہا۔ مولا جے تساں انج جنگ کرݨی ہئی تاں میں نوکر ہتھ ملیندا ڳیاں۔ جناب عباس نہیں لڑے۔ کیوں نہیں لڑے؟ تلوار ہی گھن ڳئے۔ امام اے نہیں آکھا میدان نہ ونڄو۔ امام ہک اشارے نال سمجھائے، ویندے وے میدان دو تلوار ہی گھن ونڄو، نیزہ ہی، تیر کمان ہی، طاقت ہی علی دی ہئی، جتنیاں ضرباں مرضی آنی ونڄ مار۔ میݙی آخری ڳل امام فرمائے، سݨ کے ونڄ عباس، جتنیاں ضرباں مریسیں بدلے بھیݨیں ݙیوݨے۔ او سئیں تلوار زمین تے سٹ کے آہدے، نہ لڑدا، لڑاں میں تے بدلے او ݙیویں۔ او میں صدقہ تھیواں، اتھاں تڑپ ڳئے علماں والا۔ تے غازی دی آواز آئی ہے، جے انج لڑنا آوے تاں میکوں لڑاؤ ہا۔ مولا میں ہتھ ملیندا ڳیاں۔ اے ایویں قناتاں ہن جیویں اے قنات ہے۔ اندر پاک پردہ دار بھیݨ ہئی۔ ٻاہر ودا لڑدے کربلا دا غریب سامݨے، نال کھڑی ہے جناب فضہ۔ محافظہ امامت سائن، اندروں پچھدی کھڑی، اماں، اماں میݙا بھرا لڑدا ودے؟ فضہ ہولے ہولے ݙسیندی ہے، لڑدا ودے، زخمی ݙاڈھا ای۔ بی بی ٹھڈا ساہ بھر کے، سرد آہ بھر کے آہدی ہے، جیڑھا اوکھے ویلے آپ لڑدا ودے، عباس کوں مکمل اجازت چا ݙیوے ہا۔ نہ آپ کوں لڑݨا پووے ہا، نہ ساکوں شام ونڄݨا پووے ہا۔ میݙے امام دا تریجھا حملہ ہئی، تریجھا حملہ ختم تھئے۔ چوتھے حملے توں پہلے ایویں گھوڑے دی واڳ ولائی نے فوجاں توں ٻاہر۔ گھوڑے پچھے، مولا، آکھو تاں میں تہانوں عرش تے گھن ونڄاں؟ امام فرمیندن، میݙیاں او رتیں، او موسم گزر ڳئن۔ وت گھوڑا آہدے، آکھو تاں مدینے گھن ونڄاں، متاں دھی یاد آئی ہووے۔ میݙیاں واڳاں کن پئے ولیندے ہو؟ شبیر فرمیندن، نہیں، ونڄݨا ہوندا تاں ادھ راہ تے لے ٹراں ہی نہ۔ بزرگ پڑھدے ہن، گھوڑے پچھے، مولا تے میݙی واڳ کن پئے ولیندے ہو؟ میں ویݨ دے قریب ہاں۔ شبیر فرمیندن، میں توڑے زخمی ہاں، میں وتی امام ہاں۔ میݙی ہک اکھ بھیݨ دے پردے تے لڳی ہوئی ہے، ݙوجھی اکھ نگاہ امامت نال کائنات کوں ویکھ رہی۔ میں نگاہ امامت نال ݙٹھے، دریائے عمان دا کنارہ ہے۔ میری کنیز مݨ تے کپڑے صاف کر رہی۔ اوندی 7 سالاں دی ٻچی چائی کھڑی ہے، 6 مہیناں دا بھرا۔ ایویں ٻچی دے ہتھوں چھٹے تے دریا اچ لڑھے۔ ٻچی آہدی، اماں اجڑ ڳئی آں، میݙا بھرا مر ویسی۔ ماء آہدی ہے، نہ گھبرا، وسدا پئے حسین۔ میں زخمی حسین کوں سݙیندی آں، ساݙے امام ہن، او سب کجھ پھردن، تیکوں مویا بھرا زندہ ملیسن۔ میݙے امام فرمیندن، گھوڑا مدینے دو منہ کیتے تے ایہو کجھ آکھے، شالا علی اکبر جیوی۔ امام فرمیندن، میݙے پتر دا اتنا سوہݨا ناں چائس، میں اپݨیاں کھڑائی وینداں، پہلے انہاں کوں ملیساں، وت سجدہ ݙیساں۔ جھنگ آلیو، اتھاں گھوڑا غائب ہو ڳئے، اتھاں ظاہر تھئے۔ ٻچی ݙٹھے کوئی گھوڑا دوڑدا آندے۔ ٻچی ماء دا مونڈھا ہلا کے آہدی، اماں، اماں کوئی گھوڑا آ ڳئے، اڳے دریا پیا واہندے۔ اماں دریا اچ گھوڑا کیویں جیویں دوڑدا آندے، پار آوݨا چاہندے، آسی کیویں؟ ٻچی ݙٹھے تاں دریا دی سفید چادر تے گھوڑا دوڑݨ لڳ ڳئے۔ ماء دا مونڈھا ہلا کے آہدی، اماں پتہ نہیں ہے کون، گھوڑا ہی زخمی ہے، سوار ہی زخمی ہے۔ ایویں مئی ٹر پئی ہے۔ اتھاں شبیر گھوڑا روکے سامݨے کھڑ ڳئی۔ دنیا دے ظلم دا نشانہ، اتنے زخمی وے، مارݨ والے ہیں، چھڑاوݨ والا کوئی نہ۔ کون ہو؟ اس مستور پچھے، کون ہو؟ میݙے امام فرمیندے، بی بی تساں سݙا کئیں کوں ہا؟ آہدی ہے، میں تاں ساݙے علی اکبر دے بابے کوں، غریب آہدے، اوہو پتر مویا میں ہاں۔ ہائیو میں صدقہ تھی۔ آہدی ہے، میں تاں ساݙے عباس دے بھرا کوں، غریب آہدن، بھرا مرا کے آیا کھڑاں، ݙس کیوں سݙائی؟ جلدی ݙس، میݙیاں بھیݨیں کھڑیاں ہن۔ اے آہدی، مولا علی اکبر دا صدقہ منگدی ہاں، میکوں خالی نہ ولائے۔ میں آہدا انہاں صدقہ علی اکبر دا منگن، شبیر خالی ولاون۔ بی بی نہ گھبراؤ، میں اپݨے مرائی کھڑاں، تیکوں زندہ ملینداں۔ ایویں زخمی انگل دا اشارہ کیتا، ٻچہ لمے تے تردا پیا، دریا دی لہر نے رخ چا موڑے، ٻچہ مݨ نال آ لڳے۔ ماء جو ہئی، ماء دوڑ پئی ہے، ماء چائے، ایویں پتر کوں چمس نا، ماء پہلا بوسہ لیا، غریب پہلا ویݨ کیتے، ہائے او میݙا مس لاندا۔ تیݙی ہائے توں صدقے تھیواں۔ ماء ݙوجھی دفعہ چمے، غریب آہدے، اکبر رت میݙی ہئی، ٹر توں ڳئیں۔ ماء وت چمے، غریب آہدے، ہائے او میݙا نانے دیاں شکلاں والا۔ اے مستور آہدی، میݙے پیار تے پئے روندے ہو، تاں میں کݙاہیں پیار نہ کریندی۔ مولا تساں نہ رووو، میں ایہو جیہے لکھ پتر قربان کراں۔ میݙے امام فرمیندے، تیݙے پیار تے نہ روندا، تیݙے پیار کوں ݙیکھ کے کوئی لٹی ہوئی یاد آ ڳئی ہے۔ جیندی جھولی دی رونق میں ہݨ دفنائی آنداں۔ پینگھے دی رونق، رونق ہݨ مک ڳئی ہے۔ خاک تے سما کے آیاں۔ پتر سنبھال، میݙیاں بھیݨیں قناتاں دے نال کھڑیاں ہن۔ سݨاواں ویݨ پراݨے جیڑھے واسطے حکم ݙیندے ہو۔ قناتاں نال میݙیاں بھیݨیں کھڑیاں ہن۔ ایکوں زندہ پتر ݙتا تے اچانک فوجاں دی ادھ اچ فضہ دے کناں تے ہک آواز آئی ہے، اللہ اکبر۔ ہر حملے دے بعد آندی آئی۔ ݙسیندی ہئی بی بی، ݙوجھا حملہ ختم، تریجھے دی تیاری، تریجھا ختم، بھرا نظر نہیں آندا۔ اچانک فضہ آکھے، بی بی چوتھے حملے دی تیاری پیا کریندے۔ ہݨ پنجواں حملہ، پنجواں ختم، چھیویں دی تیاری، چھیواں ختم، ستویں دی تیاری۔ ستویں دے بعد جݙاں خیمے آئی اے، کوئی فضہ دی حالت بدلی ہوئی آوے۔ جھنگ آلیو، تے منہ دا ماتم آندی کریندی ہئی۔ تے میݙی عالیہ سئیݨ پچھے، اماں کیا بݨ ڳئی ہے؟ تے فضہ عالیہ سئیݨ دے ڳل اچ چا پئین ٻاہیں۔ تے رنیے تے رو کے آہدی اے، ودا اوکھا زینت اللہ دا مسافر اوکھا زینت اللہ دا مسافر گھر ودا تلیاں ٹیک کے ٻہندا مسافر گھر۔ کھڑ بھائی، کھڑ بھائی، کھڑ بھائی۔ شالا ویݨ تے ماتم قبول ہووے، ودا اوکھا زینت اللہ دا مسافر گھر ولدا، ودا اوکھا زینت اللہ دا مسافر گھر ودا تلیاں ٹیک کے ٻہندا مسافر گھر ودا تلیاں ٹیک کے ٻہندا مسافر۔ فضہ دی عالیہ بھرا لہہ ڳئی۔ پتہ نہیں حسین لتھا کیویں۔ اے تاں اساں ذاکر پڑھدے ہیں، تہاݙا دل نہ ݙکھیندے۔ گھوڑے گوݙی لئی تے لتھا۔ اللہ گواہ ہے، گوݙی لئی ضرور اس، لہیندے ویلے نس لئی۔ کݙاں لئی؟ جݙاں پتہ لڳے میݙی زین برباد ہو ڳئی۔ ویندا ہویا ذوالجناح پچھلے قدماں تے آئے، اے شبیر ٻیٹھے ہن، طواف ودا کریندے، جنوں تیر آندے ہئی، اپݨے بدن تے جھلیندا ہئی۔ آخر حیوان ہئی، کوئی تیر تاں حسین کوں لڳدے ہن۔ کوشش تاں کریندا ہئی جو منہ نال چھک گھناں۔ وت ودے آہدن، مولا میݙی غلطی تے ناراض نہ تھیوائے، میݙی غلطی نہیں، تہاکوں تیر لڳ ڳئے، میں جو حیوان ہاں، میں مجبور ہاں۔ کوشش تاں ودا کرینداں۔ جئیں ویلے ہر پاسوں تیراں دی بارش آئی، گھوڑے سامݨے آ کے گوݙی چا لئی اے، آہدے آ، آ چڑھ آ، متاں بھیݨ ٻاہر آ ونڄی۔ آ میں تینوں بھیݨیں دو گھن ونڄاں، آ میں تینوں ماء دو مدینے گھن ونڄاں۔ شبیر فرمیندن، گھوڑا گوݙی لئی، پاسا لئی تے میݙو تر تر کیوں ݙیہدیں؟ آہدے ویلا یاد آ ڳئے، تہاݙا ہی بچپن ہا، میݙا ہی بچپن ہا، جݙاں پہلی دفعہ سوار ہویا۔ تہاݙی ماء چادر اچ جو گھن آئی ہئی، میکوں آہدی ہئی، جو کھا، لاج رکھیں، آرام نال لہاویں۔ جݙاں ہی میݙا ٻچڑا لہے، آرام نال لہاویں۔ آہدے مولا میں بھڄدا ویندا ہیں، تساں لہہ ڳئے ہو۔ آ میکوں تہاݙی ماء دے کھوائے ہوئے جو نہیں پئے بھلدے۔ سید آہدے گھوڑا میکوں جلدے خون دی خوشبو پئی آندی۔ آہدے مولا میݙا پاسا جلدا ویندے۔ آہدے آؤ چلو۔ سید آہدے گھوڑا میکوں اتھائیں چھوڑ، خیمے ول ونڄ، میݙے پردہ دار، میݙیاں بھیݨاں، میݙیاں دھیاں، میݙیاں کنیزاں، میݙے حرم تیرا انتظار پیاں کردیاں۔ تسیاں پچھسن حسین دا کیا حال ہئی؟ انہاں کوں آکھیں زخمی پیا آہدا نے، جݙاں پاݨی پیوائے میکوں یاد کرائے، پاݨی پیوائے میکوں یاد، ایہا منت صبر اے جݙاں کھسے دا ݙکھائے، ٻاہر آوائے، تہاݙا قدم نہ ٻاہر ساندا مسافر۔ کھڑ بھائی، کھڑ بھائی، کھڑ بھائی۔ جی بسم اللہ، جی بسم اللہ، جی جوانی ماݨ۔ اینوں حکم امام من کے گھوڑا ٹرائے۔ چاچے عاشق حسین قیامت توں میں جملہ سݨائے، تقی خان دے والد توں۔ انہاں فرمائے، میݙے امام آہدے گھوڑا ہک دفعہ ول آ۔ گھوڑا ولائے، سر جھکا۔ گھوڑے سر جھکائے، ایویں پیشانی توں وال چا ہٹائے امام۔ گھوڑے دی پیشانی توں اپݨے خون نال اپݨی انگل تر کر کے گورے دی پیشانی تے لکھاں نے، میݙے جیندے ٻاہر نہ آوائے۔ او میݙے ترسے پردہ دار، میݙی زندگی تہاݙا قدم ٻاہر نہ آوے۔ انہوں گھوڑا خیمہ دو ٹرائے، انہوں پہلی دفعہ شبیر فرمائے، میں غریب ہاں۔ اوں غریب سݙائے جیندی نعلین عباس ڄݨیندا ہے۔ کنوں تیر آئے، کنوں پتھر، کنوں نیزہ۔ جیڑھی زخری تساں سݨدے ہو، اوں زخری دے ویݨ سݨاواں۔ بھراواں دے بھرا ٻیٹھے ہو، شالا ماݨ نہ مکنے۔ شالا بھراواں دے جوڑ سلامت رہنے۔ اوکھا ویلا ہووے، کوئی یاد آوے یا نہ آوے، بھرا یاد آندا ہے۔ ہک کمینے ترے پھلا تیر حسین کوں مارے، تیر دا لڳݨا ہا۔ ہک بند یاد آ ڳیا جھنڈیر صاحب دا۔ تہاکوں بند سݨاواں، ہکے نانا بوسے ݙیندا ہا، اڄ بݨی او مصیبت ٻئی۔ ترے نوکاں والے تیر چھٹے، تر ݙاڑھی رت وچ تھئی۔ ایہے کوک بتوں لدی پاسے دی تکلیف میکوں بھل ڳئی۔ ہائے، او تیکوں تیر لڳئے وچ مستک دے، میݙی عالیہ اتھے جھݨ پئی۔ تیر دا لڳݨا ہا، حسین کوں سڄݨ کیڑھا یاد آیا ہے؟ ہر پاس غاراں دو نظراں کریندا، غازی دے ناویں سید ہکلاں۔ ہر بھائی، ہر بھائی۔ جی میݙے ویراں، جی جوانی ماݨے، جی جوانی ماݨے، ہر پاس۔ مددگاراں دو نظراں کریندا۔ غازی دے ناویں سید ہکلاں مرے۔ لاشاں دو ݙیکھ ݙیکھ کے آہیں بھرے۔ ہر بھائی، ہر بھائی۔ ترے دفعہ آکھنے عباس، میں کلھا پیا مریناں۔ پہلی دفعہ آکھنے کوئی جواب نہیں آیا۔ ݙوجھی دفعہ ہکل ماری نے، کوئی جواب نہیں آیا۔ تریجھی ہکل توں پہلے خیمہ دیاں قناتاں ہلین۔ جے شبیر غور کر کے سݨے، اندروں آواز بھیݨ دا پیا آندا ہئی، آ کے تاں برقع پا کے تیݙے کول آ ونڄاں، ݙاڈھی گرم زمین ہے، چادر وچھا ونڄاں۔ جی، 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 جی۔ جی بھائی، جی بھائی۔ جی میݙے ویراں، میں نوکر ہاں، تہاݙی سیݨ کھڑی آہدی ہے، آ کے پا کے تیݙے، ݙاڈھی گرم زمین ہے، چادر وچھاواں، زخماں تے جوڑ جوڑ کے مرہم وی لا ونڄاں، طاقت نوی ٻہݨ دی تاں آ کے سما ونڄاں۔ اجڑے چمن کوں ݙیکھ کے حیران ٻیٹھا ہے، سمجھی کھڑی ہاں لحظے دا مہمان ٻیٹھا ہے۔ سمجھی۔ کھڑ بھائی، کھڑ بھائی، کیا بات۔ شالا جوانی ماݨے۔ جی بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ ہک ٻیا میں نہیں پڑھاں۔ ایہو جہے ویلے حسین دا کیڑھا حال ہئی؟ زخماں توں تن غریب دا بالکل آزاری ہے، زخماں توں تن غریب دا بالکل آزاری ہے۔ ہر ہک زخم سید دے کنوں خون جاری ہے۔ سید نماز پڑھݨ دی کیتی تیاری، تیمم دے کن خاک دو ول دید ماری۔ جیویں نظرے خشک خاک اوئی پاسے لݙ ونڄے، مارے جا ہتھ زمین تے رت نال ٻݙ ونڄے۔ مارے جا ہتھ زمین ہائے، ہائے۔ رت نال ٻݙ۔ چل بھائی، ہک ویݨ ٻیا ای پڑھداں۔ جتنی طاقت ہے، ہک ویݨ تہانوں ٻیا ای سݨینداں۔ حکم ہی بھراواں دا پورا ونڄے۔ ست پتر ہوونے نا، ست۔ اللہ توں ہک دھی دی دعا منگائے۔ اور دھی دا پتہ لڳدے جݙاں پیو تے اوکھی ہووے۔ امام گواہ ہے، جیڑھے دھیاں پتراں آلے ٻیٹھے انہاں کوں تاں پتہ ہے، جنہاں دیاں نہیں، پتراں توں دھیاں ٻہوں پیاریاں۔ جیں ویلے بابے آکھس نا جو میں غریب ہاں، پھپھی کوں آہدی اماں اجازت ݙیو میں بابے ݙو ویندی ہاں۔ بی بی آہدی ہے رش ݙیکھو نا، گھوڑے نال گھوڑا، نیزے نال نیزہ، فوجی نال فوجی۔ آہدی اماں تساں اجازت ݙیو، میں ڄاݨاں میݙا بابا ڄاݨے۔ پھپھی آہدی ہے اچھا ونڄو، جݙاں بابا مل پووی میݙے سلام ݙیوائے۔ میکوں معاف کرائے، بزرگاں دا لفظ ہے، ایویں گھوڑے سواراں دو ودی ݙیہدی ہے۔ ہک سوار دو ݙٹھس نا، اوں کول پچھس کتھائیں میݙا بابا ہی ݙٹھا ہی؟ اے کمینہ آہدے کہیں دی دھی ہے؟ آہدی ہے جیڑھا آہدا ٻیٹھے میں غریب ہاں۔ ایہو جیہاں اجر رسالت ݙتے وت خاک تے ٻہہ تھئی ہے۔ پر نکے نکے ہتھ ٻنھ کے آہدی ہے ہݨ تاں ݙسا ٻیٹھا کتھاں ہے؟ اے کمینے اشارہ کیتے سامݨے۔ پیو دو ٻالے قدم چا کے نال آ کھڑی ہے، بابا، بابا، بابا میݙو ݙیکھو نا، میں سکینہ ہاں۔ او بابا، میں تیݙے سینے تے سمݨ والی دھی ہاں۔ امام فرمیندن، او پیو دا سینہ ہݨی حاضر ہے۔ میکوں معاف کرائے، میݙے ٻدھے ہوئے ہتھ ݙکھائے، دل ݙکھنے تاں ایویں ٻئیں جو ودھائیں نا، تیراں دیاں کانیاں لمبیاں، میݙی سئیݨ دے ہتھ چھوٹے ہن۔ آہدی بابا میں ڳل اچ ٻئیں نہ پا سڳدی۔ سید آہدے کھڑ میں کوشش کرینداں جاہ بݨینداں۔ پہلا تیر چھکے سٹس، ݙوجھا تیر چھکس، چوتھے تیر تے خون دا فوارہ جو سکینہ ݙٹھے نا، پیو کوں آہدی ہے نہ چھک میں اماں دو ولی ویندی ہاں، نہ چھک میں پھوپھیاں دو ولی ویندی ہاں۔ ستویں قدم تے آئی آسمان توں چٹھی نازل ہوئی ہے، لکھا ہویا ہے دھی کوں سݙ میݙا عرش زمین تے آندا ہے۔ او میݙے ملائکہ توں تسبیح چھٹ ڳئی ہے۔ سید آہدے معصومہ میݙی غربت دا واسطہ ہی والا، او میݙی پیاس دا واسطہ ہی والا۔ واپس ول پئی ہے۔ ہݨ شبیر اے ایویں زانو تے جاہ چا بݨائی ہے۔ دھی دے ٻہݨ دی پیو دے زانو تے ٻہہ ڳئی۔ میݙے امام سر چمݨ لڳ ڳئے۔ معصومہ پیو توں پچھے، بابا، اے لوگ تیکوں کیوں مریندن؟ سید آہدے، میں بتول دا پتر ہاں۔ بابا، تے مارݨ والے کون ہن؟ سید آہدے، مسلمان۔ پیو دا منہ چم کے آہدی، اتے ڄلوں جتھاں مسلمان ہوون ہی نہیں۔ ہائیو میں صدقہ تھیواں۔ میݙے امام ٻیٹھے آہدن، صبر کرے، صابر دی دھی ہے۔ جیویں لہاوݨی ڈوری لہاوݨ ݙیویں، تے جتھاں جاہ ملی سامی پوویں۔ پھپھیاں ہن جبریل دیاں شہزادیاں، انہاں کوں پریشان نہ کرے۔ ایہا ڳالھ ہوندی پئی ہئی، شالا شمر دی نسل مکے۔ اے کتا ایویں خنجر بھویندا ہویا ہے۔ تے معصومہ دی پئی ہے دید۔ تے پچھے، بابا، اے کون ہے؟ سید آہدے، میݙا قاتل ہے۔ سید آہدے، تیکوں یتیم کرݨ پیا آندے۔ اے کمینہ نال آ کھڑے تے آہدے، کیندے نال ڳالھاں ٻیٹھے کریندے ہو؟ غریب آہدے، دھی ہے۔ اے آہدے، کیوں سݙی؟ سید آہدے، سݙی نمی، آپے آ ڳئی ہے۔ اے آہدے، ٹریندے یا خنجر چلاواں؟ میکوں معاف کرائے۔ ٹریندے یا خنجر چلاواں؟ میݙے امام اشارہ کیتے، اماں فضہ جلدی آ، آ میݙی دھی کوں گھن ونڄ۔ فضہ آ کے چائے، فضہ ٹری ہے خیمہ دو، معصومہ ݙٹھے مقتل دو۔ میکوں معاف کرائے، کمینے بوسہ گاہ رسالت دی پہلی پیادری کیتی ہے۔ فضہ دے ڳل اچ ٻانہہ کڈھین تے قاتل دے خنجر اچ ہتھ پا کے آہدی، حیا کر، میݙا تسا بابا ہے۔ حیا کر، میݙا پردیسی بابا ہے، میݙا اللہ راسی بابا ہے، پتراں دی موت دا مکا ہویا بابا ہے۔ ایں کمینے کوئی حیا نہیں کیتا۔ ایں ݙوجھی ضرب ماری ہے۔ کمینے ضرب تریجھی ماری ہے۔ معصومہ خنجر اچ ہتھ چا پایا ہے۔ ایں کمینے خنجر رکھے، ایویں ݙو قدم معصومہ دو چائن۔ نکے نکے ہتھ ٻنھ کے آہدی ہے، میݙے قریب نہ، میں بتول زادی ہاں۔ ہائے ہائے تماچے مار نہ میکوں، رسول زادی ہاں۔ جی بھائی، جی بھائی، جی بھائی۔ تہاݙی سئیݨ رو کے آہدی ہے، میݙے قریب نہ آویں، بتول زادی۔ ہائے ہائے تماچے مار نہ میکوں، رسول زادی۔ ایں کمینے حیا نہیں کیتا۔ ایں معصومہ نال ایہو جیہاں پیار کیتے، بی بی خاک تے جھݨی ہے۔ نکے نکے ہتھ ٻنھ کے آہدی ہے، تیݙی وی دھی کوئی ہوندی، تیکوں احساس ہوندا۔ ہائے ہائے انہاں جٹاں دا جے عباس۔ جی بھائی، جی بھائی، جی جوانی ماݨے، جی میݙے ویراں تیݙی ݙڈھی کوئی آندی تیکوں احساس۔ ہائے ہائے، انہاں تماچاں دا مُل پوندا جے عباس۔ بسم اللہ۔ ہک وائن اڳلا بھی آئی پڑھدا۔ جیں ویلے چھیویں ضرب، ایں کمینے چھیویں ضرب دے بعد سہی کڈھی، مقتل دو دوڑی۔ چاچا غازی، او سم ڳئے، او بابا مریندا پئے۔ او علی اکبر، بابے کوں قاتل مریندا ہے۔ انہوں کوئی جواب نہیں آیا، خیمہ دو دوڑی، جتھاں جناب سجاد ستے ہوئے ہن۔ بھرا تے ونڄ جھڑیے، اٹھی سجاد، بابا مریندا پئے۔ جیڑھا بابے کوں ضرباں مریندے، او میکوں ہی مریندا ہے۔ جناب سجاد پچھے، ݙسا، جݙاں مریجݨ لڳی ہیں، کہیں کوں سݙیا ہاوی؟ بھرا دے ڳل لڳ ڳئی تے رو کے آہدی ہے، میں پہلے تیکوں تے چاچے کوں ہکلاں ݙیندی رہی۔ ہائے ہائے، بے آس تھی کے تماچے پچھے جھلیندی۔ ارے بھائی، جی بھائی، جی میݙے ویراں، جی بھائی، میں پہلے تے ہائے ہائے، بے آس تھی کے پچھے جھلیندی رہی۔ او بسم اللہ۔ میں تہاݙی انتظار وچ کھڑا ہاں۔ او پڑھو۔ اچھا، بسم اللہ۔ جنہاں دی انتظار وچ کھڑے میݙے بھائی ہیں۔ بھرا دے ڳل وچ ٻانہہ پا کے آہدی ہے، میں پہلے تیکوں تے چاچے کوں ہکلاں ݙیندی۔ ہائے ہائے، بے آس تھی کے تم، اللہ مان، اللہ رہی۔ ہائے ہائے، بے آس تھی۔ اللہ گواہ ہے، جناب سجاد آہدن، ونڄ کوئی وس لڳدئی بابا بچا۔ ہݨ اتھاں آئی ہے جتھاں علماں والے دی لاش ہئی۔ چاچے دے بازو چم کے آہدی ہے، ٻیٹھا ساہیاں کڈھ، کڈھ، قتل کریندیں میݙے پیو کوں شمر۔ کمینہ، ہر ضرب تے تیݙا۔ ألا لعنة الله على القوم الظالمين۔ بابا عامر بند، سہرا علی اکبر برآمد کرو۔ ٹھیک، ٹھیک۔ سامعین محترم، بہت ہی منظور تے مقبول مجلس عزا۔ دعا ہے مالک اللہ بانی مجلس برادر محترم جناب قیصر عباس، عزت مآب جناب تقی رضا، جملہ بانیان دا خرچ و اخراجات، لنگر نیاز، محنت کاوش مالک اپݨی بارگاہ اچ منظور تے مقبول فرما۔ بھائی تقی رضا نال جس جس عزادار